بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولو العلم بالقسط لا إله إلا هو العزيز الحكيم. وقال الله تبارك وتعالى في مقام آخر هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. وقال الله تبارك وتعالى في مقام ثالث قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. وقال الله تبارك وتعالى في مقام رابع محمد رسول الله. صدق الله مولانا العلي العظيم بلغنا رسوله النبي الحبيب الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا ومحبوبنا محمد وعلى آله وأصحابه وأهل بيته وبارك وسلم تسليما. بندے پروردگارم امت احمد نبی صلی اللہ علیہ وسلم دوست دار چار یارم تاب اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل زیر سایہ غوث اعظم خاک پائے ہر ولی عرش اعظم مسند رفعت رسول اللہ کی حشر میں سب دیکھیں گے عزت رسول اللہ کی۔ تم سے اور جنت سے کیا مطلب اے منکر دور ہو، ہم رسول اللہ کے جنت رسول اللہ کی۔ لا ورب العرش جس کو جو ملا ان سے ملا، بٹتی ہے کونین میں نعمت رسول اللہ کی۔ گنہگاروں کو جنت سے کوئی روکے تو کیوں روکے کہ وہ جنت محمد کی تو یہ امت محمد کی۔ عربی عرش کان ويو مٿي مهمان رب جو ٿيو مٿي، هيئن ڪونه پهتو ٻيو مٿي بلغ العلا بڪماله۔ دل جي دعا منظور ٿي دنيا تان ظلمت دور ٿي، ويو ملڪ سارو نور ٿي ڪشف الدجى بجماله۔ اوصاف ان جي جو بيان कहिड़ो करे आजिज़ ज़बान। मालिक जंहिंजो मदह खां हसनत जमी ख़िसाली। इदरीस जी सभ खे सदा आबा अदब हीअ इल्तिजा। मोमिन पढ़ो सुबह मसा सल्लु अलैहि वालिही। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना व मौलाना व महबूबिना मुहम्मदिन व अला आलिही व अस्हाबिही व अहले बैतिही व बारिक व सल्लिम तस्लीमा। वाजिबुल एहतराम मशा सगोरा उलमाए किराम सामीन दोस्तों भाइरो बुजुर्गो अस्सलाम अलैकुम व रहमतुल्लाह व बरकातुहू। अल्लाह जल्ल जलालहू अमन वालहू असां यहाँ ते करम एहसान करे अॼोकी रात में हीअ कुरानी महफ़िल नसीब कई आहे। अव्हांजे शौक़ मुहब्बत ऐं प्यार सां वेहण ऐं ॿुधण खे ॾिसी दिलि मां दुआ थी निकिरे त अल्लाह ताला हर ग़म खां, हर परेशानी खां, हर तकलीफ़ खां, हर दर्द खां अव्हांखे महफ़ूज़ ऐं मामून रखे। जन असां ई तव्हांजे दोस्तनि भाइरनि जहिड़नि प्यारनि हाजी मुनीर अहमद साहब, मुख्तियार अहमद साहब, ॿिया दोस्त साथी हिन शानदार महफ़िल जे इनेकाद जी कोशिश कई, ख़र्च कयो, इश्तिहार कढाया, हेॾो आलीशान निज़ाम कयो आहे। दिल जे गहराइनि सां दुआ आहे रब्बुल आलमीन सभिनी खे आबाद रखे। मौलाना शफ़ीक अहमद साहब महिरबानी करे मूंखे बिला ताख़ीर सॼो। मुख्तियार अहमद साहब चयोसीं तव्हांजो 9 बजे फिट टाइम आहे। मां सम्झां थो कंडे वाहण में 9 हाणे थिया हूंदा, ईअं न बा? अजब थो लॻे, बुज़ुर्ग बि अॻु में तकरीर कनि, आलिम बि अॻु में कनि, हाफ़िज़ बि अॻु में कनि, मदा खान बि अॻु में वारो वठनि, असांजो साॻियो नंबर पोयो। अल्लाह ताला करम करे। पोईं रात मुंहिंजे सुहिणे हबीब जे ख़ुसूसी महिरबानी जी रात आहे। आशिक उथंदा ई हिन टाइम ते आहिनि। सॼी दुनिया निंड में पई हूंदी आहे। अल्लाह ताला मलाइकनि खे फरमाईंदो आहे, मलाइको जी मौला ॾिसो सुतल केरु आहिनि ऐं जागनि केरु पिया। सुभान अल्लाह, सुभान अल्लाह। ॻाल्हाइण ते कंट्रोल कयो, ख़ामोशी सां प्यार सां मोहब्बत सां ॿुधो। देर देर सां वारे मिलण जे करे तबीयत हाणे ख़राब थी रहे, उजागनि जे करे दिमाग़ ते असर थो पवे। पर जेसीं ताईं हली सघियासीं पोइ वरी माशाअल्लाह करे 2-3 महीना रेस्ट कबी। हरू भरू ज़िद त हिकु धक, ॿियो धक, टे त हुई दिलि खणी वेंदव। ॿुधो ग़ौर सां। साईं फरमाईनि था अल्लाह ताला मलाइकनि खे रात जे अध हिसे गुज़रण खां पोइ सरे फरमाए थो, मलाइक जी मौला ॾिसो त केरु आहिनि जेके जागनि पिया, केरु आहिनि जेके सुता पिया। केरु थो चवे अदा? ॾाढियां चओ, रब जे नाले वठंदे बि ॾुखियाई थी थिए। वॾे आवाज़ सां चओ अल्लाह, वरी चओ अल्लाह। अल्लाह जा मलाइक ॾिसनि त केरु जागनि पिया, केरु सुता पिया आहिनि, पाण कोन थो ॾिसे छा? जवाब ॾाढियां ॾियो। इहो आवाज़ त मां पंहिंजे ॻोठ लाउड टंगी त बेतिरा माण्हू थी वेंदा आहिनि। वॾे आवाज़ सां जवाब ॾियो अबा। سبحان الله. سهڻا حبيب فرمائين ٿا، رب فرمائي ٿو، ملائڪؤ! ڏسو ڪير جاڳن پيا، ڪير ستا پيا آهن. الله ڏسي ٿو پر هن جي پڇڻ ۾ حڪمتون آهن، راز آهن، نڪتا آهن پاڻ ڄاڻي. ملائڪ ڏسي چون ٿا، مولا! فلاڻا جاڳن پيا، فلاڻا ستا پيا آهن. الله فرمائي ٿو، ملائڪؤ! جيڪي نه ستا پيا آهن، انهن جون دليون ان جاڳڻ وارن جي حوالي ڪري ٿو ڇڏيان. اهي انهن جي دروازن تي دعائن لاء ايندا، انهن جي دروازن جي حاضري ڏيندا، انهن جا مريد ٿيندا، شاگرد ٿيندا، غلام ٿيندا. جيڪي جاڳي مون رب کي ياد پيا ڪن، اهي مخدوم هوندا ۽ ستل خادم ٿي گذاريندا. اوهان اسان کي هي رات جي جاڳڻ جو حصو مليو آ. ڪانفرنس جو نالو آ توحيد و رسالت ڪانفرنس. ان موضوع تي علامه مفتي محمد ابراهيم صاحب جن ڪجهه ڳالهايو. ٻين الله جي محبوب جي عاشقن پنهنجي پنهنجي عشق جا. درياء وهايا. منهنجو خيال آ ته مان پنهنجي ڪم عقلي، ڪم علمي آهر اوهان جي اڳيان ان موضوع تي ڪجهه ڳالهايان. ضمناً ٻيون ڳالهيون به اينديون ان شاء الله تعاليٰ. هڪ ته توهان جي دعا ٿئي جو الله تعاليٰ مون مسڪين کي طاقت ڏي، قوت ڏي، همت ڏي ۽ الله تعاليٰ وري اوهان کي به اوٻاسين ڏيڻ جي بجاء آسيرو پاسيرو ٿي هڪ ٻئي جي مٿان ننڊ ۾ ڪرڻ جي بجاء ڪنڌ هيٺ جهڪائڻ جي بجاء هوشيار ٿي پيار سان پرينء جي شان ٻڌڻ جي توفيق عطا فرمائي. سبحان الله سبحان الله دوستو نعرن تي ڪنٽرول ڪيو الله سڀني خوش نعرن تي ڪنٽرول ڪيو ائين ڇهين ٻارهين مهيني ڪو نعرو هڻو پر سو به مرل ۾ سستن وارو نه اهڙو نعرو هڻو جو گهٽ ۾ گهٽ گهوٽڪي وارن جا ڪن کڙڪن. هڪڙو هڻي ٻيو وري نهاري پيو ته ڇا پيو چوين؟ ائين نه. ٽي ڪلام ڪريم جون آيتون مالڪ مٺي جي توحيد جي متعلق عرض ڪيم. گهڻيون آيتون؟ وڏي آواز سان ڳالهاء. هڪڙي آيت سهڻي حبيب جي رسالت جي باري ۾ عرض ڪيم. ٻنهي تي ڳالهائڻ جو شوق آ، عرض ڪرڻ جو ارادو آ، رب العالمين جي توفيق سان، اذن سان، مشيت سان، خدا ڪري توهان ٻڌو، توهان ويهڻ جي نيت ڪئي آ؟ ٽي هٿ ٿا کڻو ٻين جي نيت ناهي، مان سمجهي ويو هان، مولوي صاحب بدر الدين ڪڇي ئي ڪونه ٿو. ان جي نيت ۾ شايد ارادو آ ته مان اهو پريون پاسو وٺان. سڀئي ملي جلي هڪ آواز ٿي سهڻي تي صلات و سلام پڙهو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله وڏو آواز ڪيو صلي الله عليڪ. حبيب الله صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. پهرين آيت مبارڪه ۾ الله تعالي ڇا فرمايو؟ الله فرمائي ٿو شهد الله مان الله پاڻ شاهدي ٿو ڏيان. وڏي آواز سان سبحان الله چئو. انه لا اله الا هو مان شاهدي ٿو ڏيان ته مون رب کان سوا ڪو به عبادت جو حقدار ۽ لائق ناهي. عبادت ڪنهن جي ڪبي؟ وڏي آواز سان سبحان الله. مولا تون مالڪ آن پنهنجي شان جي پاڻ شاهدي ٿو ڏين ٻيو ڪير شاهد آ؟ الله فرمائي ٿو، شهد الله انه لا اله الا هو والملائڪة واولو العلم قائما بالقسط لا اله الا هو العزيز الحڪيم. مان الله شاهدي ٿو ڏيان، منهنجا ملائڪ شاهدي ٿا ڏين، علم وارا شاهدي ٿا ڏين، عدل سان به شاهدي ٿا ڏين ته مون رب ڪريم کان سوا ڪو به عبادت جو حقدار ناهي، مون کان سوا ڪو به عزيز حڪيم غالب حڪمت وارو ناهي، مان معبود بالحق آهيان، مان ئي الله آهيان. سبحان الله سبحان الله توجه ڏئي ٻڌجو. ٻي آيت ۾ الله ڇا فرمايو؟ هو الله الذي لا اله الا هو عالم الغيب والشهاده هو الرحمن الرحيم. اهو الله معبود بالحق آ، ان کان سوا ڪو به عبادت جو لائق ناهي، اهو ڳجهه ۽ ظاهر ڄاڻڻ وارو آ، اهو رحمان ۽ رحيم آ. ڏس ان نيڪ صالح جي ننڊ ڏس، هوشيار ٿي مٿي، تو ان کي ماروڳي ڳالهائين پيو ڇا؟ حاجي منير احمد هڪڙي چڱي ڀلي سونٽي کڻ، جيڪو ننڊ ڪري تنهن کي جاڳاء. ٻڌو منهنجي حبيب سهڻي جا امتيو! ٽي آيت ۾ الله تعاليٰ ڇا فرمايو؟ قل هو الله احد، چئه منهنجا حبيب شان هي آ ته الله هڪ آ. الله وڏي آواز سان چئو الله الصمد، الله بي نياز آ. لم يلد ولم يولد ولم يڪن له ڪفوا احد، نه ڪنهن کي ڄڻيو اٿئي نه ڪنهن مان ڄائو آ، ان جو ڪو به مٽ شريڪ ناهي. سڀئي مسلمان آهيون، محفل ۾ موجود آهيون، توهان سان سڀني جو عقيدو آ ته الله، وڏي آواز سان چئو الله، بي مثل بي مثال وحده لا شريڪ له رب آ. ابا اهو عقيدو آهي؟ وڏي آواز سان ڳالهاء. قرآن ڪريم جي آيتن مان، سهڻي نبي جي ارشادات مان، الله جي پيارن جي اقوال مان هر ايمان واري جي ايمان جي ڳالهه اها آهي ته الله هڪ آهي. ياد رکو توحيد جي معنيٰ آهي هيڪڙائي. بيان ڪرڻ. اسان توهان سڀ چئون ٿا ته الله. وڏي آواز سان چئو. الله تعالي ٻي جاء تي بيان فرمايو، تبارڪ الذي نزل الفرقان علي عبده ليڪون للعالمين نذيرا. مان اهو رب آهيان برڪتن وارو، جنهن پنهنجي ٻانهي تي قرآن پاڪ لاٿو آ، تان ته جهانن جي لاء نذير هجي. ۽ پنهنجي شان ۾ ڇا فرمايائين، الحمد لله رب العالمين، سڀ تعريف ان پالڻهار لاء معبود بالحق لاء آهي، جيڪو جهانن جو پالڻهار آ. اسان جو عقيدو ايمان توهان سڀني جو اهو آ ته الله هڪ آ، الله وحده لا شريڪ له آ، بي مثل بي مثال آ. هيڏي مون ڏي نهاريو، الله تعاليٰ پنهنجي ذات ۾ به بي مثل آ، پنهنجي صفات ۾ به. وڏي آواز سان جواب ڏيندو هل، وڏي وڏي آواز سان جواب ڏيندو هل، بي مثل آ. جيڪي به الله تعاليٰ جون صفتون آهن، انهي سڀني تي اسان جو ايمان آهي. پر الله سائين توهان ڏٺو آهي؟ وڏي آواز سان ڳالهايو، وڏي وڏي آواز سان. سيدنا امام اعظم امام ابو حنيفه رحمة الله تعالٰي عليه جنهن سو ڀيرا ننڊ ۾ رب العالمين جو ديدار ڪيو. مان توهان کي رڳي اهو ٿو عرض ڪيان ته همٿ سان ويهو. توهان جو ويهڻ ڪم آ، منهنجو عرض ڪرڻ ڪم آ. جي توهان ڀڄڻ جي نيت ڪئي ته مان اوهان کان اڳ ۾ صدر تان لهي وڃڻ جي تيار آهيان. ويهڻ لاء تيار آهيو؟ سبحان الله. ڏاڍيان چئو سبحان الله. خدا جا ٻانهو! امام اعظم رحمة الله تعالٰي عليه ايڏي فيض وارو عالم، ايتري ڪمال وارو عالم، ايترو خدا ۽ خدا جي حبيب جو پيارو عالم، جنهن جي علم کي قيامت تائين دنيا سلام ٿي ڪري، ٻيا مجتهد مڃي ويا آهن، امام سائين رحمة الله عليه ويٺو آ. هڪڙو ماڻهو آيو، سائين هڪڙو سوال ٿيو آ. ڪهڙو؟ سائين هڪڙي دهري ڪافر سوال ڪيو آ ته ٻڌايو ته الله کان اڳ ۾ ڪير آ؟ ٿورو غور ڪري ٻڌو. الله کان اڳ ۾ ڪير هو؟ سائين منجهي پيا آهيون، آهي به ڪافر، نه قرآن کي مڃي نه حديث کي، ڇا سان مڃرايون، ڇا سان سمجهايون؟ امام صاحب فرمايو، سولي ڳالهه آهي، منهنجي منهن تي آڻيوس. ان جي چئلينج کي حضرت امام اعظم قبول ڪيو، آيو. سائين کي چيائين، سائين توهان مسلمانن جا علمي لحاظ سان اڳواڻ آهيو، مجتهد آهيو، قرآن حديث جا ماهر آهيو، اجماع امت سان قياس سان دلائل پيش ڪندا آهيو، ٻڌايو ته الله کان اڳ ۾ ڪير هو ۽ دليل اهڙو ڏجو مان مڃيان. سمجهو ٿا؟ نه ٿا سمجهو؟ سمجهو ٿا؟ سائين فرمايو ته يار ڳالهه تو واهه جي پڇي آ، سوال واهه جو ڪيو اٿئي، پر ڀلا هڪڙي مهرباني ڪر، مون کي ڏهن تائين انگ ڳڻي ٻڌاء. گهڻا انگ ابا؟ وڏي آواز سان چيو نه. حاجي صاحب جا چئلينج ٻڌي تون مايوس ٿي وئين، واڙو ٿي وئين. هن جي چئلينج کي رڳي نه ڏس، هن جي دل ۾ محمدي عشق جي موج کي به ڏس. امام اعظم سوال ڪري ٿو، ڏهه مون کي ڳڻي ٻڌاء. ڪافر پيو چئي، واهه جو عالم آهي، ايڏو چوٽي جو بزرگ ۽ مون کان سوال ٿو ڪري، ڏهه ڳڻي ڏي مون کي. چيائين، ڪهڙي وري ڳالهه آهي سائين جو ڳڻي ڏي. هڪ، ٻه، ٽي، چار، پنج، ڇهه، ست، اٺ، نو، ڏهه. سائين فرمايو، ڀلا پوئتي ڳڻ. ڏهه، نو، اٺ، ست، ڇهه، پنج، چار، ٽي، ٻه، هڪ. ڳڻي ويو نه ابا. پريان سان ڳالهاء. سائين چيو ان هڪ کان پوء اڳيان ڇا آهي؟ سمجهو ٿا ڳالهه کي؟ سائين چيو هڪ کان اڳيان ڇا آهي؟ چيسين هڪ کان اڳيان ڪجهه به ناهي. سائين فرمائي ٿو بي عقل! جڏهن تنهنجي ڳڻڻ واري انگ کان اڳيان ڪجهه به ناهي ته ان حقيقي هڪ کان به اڳيان ڪير ڪونهي ڪو. الله اڪبر يا رسول الله حق چاريا يا علي المرتضيٰ شير خدا. خدا جا ٻانهؤ! عقلي طرح سان، نقلي طرح سان، هر لحاظ سان اها ڳالهه تسليم ٿيل آهي ته الله، چئو چئو الله، الله جي ڪامل وليء سهڻي سيد ڀٽائي بادشاهه رحمة الله عليه ڇا فرمايو؟ فرمائي ٿو، چئو تون الله هيڪڙو، ٻي وائي م سک. چئو تون الله هيڪڙو، ٻي وائي م سک، لکيو ويٺي لک، اکر اهو ئي من ۾. پر چئي ٿو رڳي زبان سان ڇا، حقيقت به ڪري ڏيکار، وحده جي وڍيا. الا الله سين اورين، هيون حقيقت گڏيو، طريقت تورين، معرفت جي ماٺ سين، ڏيسان در ڏورين، سک نه ستا ڪڏهين، ويهي نه ووڙين، ڪلهن ائون ڪورين، عاشق عبداللطيف چئي. خدا جا پيارا ٻانهڙؤ! الله تعاليٰ جا ڪروڙين ڪرم هن، اڻ کٽ احسان هن، جو اسان جو عقيدو آ. ته الله هڪ آ، بي مثل آ، بي مثال آ، وحده لا شريڪ له رب آ. ابا اهو عقيدو آهي نه؟ اسان کي ڪنهن کان سرٽيفڪيٽ وٺڻ جي ضرورت ناهي. اسين ڪنهن جي در تي هلي ڇو وڃون ته اسان کي تون لکي ڏي ته واقعي اسين خدا کي مڃون ٿا. نه نه، اسان جو ضمير صاف آ، فيصلو صاف آ، عقيدو صاف آ ته الله وحده لا شريڪ له آ، پر ڪنهن ڏٺو ناهي. ابا ڳالهاء، ڪنهن ڏٺو آ؟ وڏي آواز سان ڳالهاء. الله تعاليٰ جي ذات بابرڪات پنهنجي قدرتي نظام کي جاري ڪيو ۽ فيصلو رکيو ته مان الله کي ٻانها ڏسي نه سگهندا، ڪيئن مون رب ڪريم جا احڪام ٻانهن تائين پهچن، ڪيئن مون الله جي ذات بابرڪات جي فيض جون جهوليون ڀرين، ڪيئن مون رب ڪريم جي ذات بابرڪات سان تعلق ۾ اچن، رابطي ۾ اچن. الله تعاليٰ ان سلسلي کي قائم رکڻ جي لاء منهنجي حبيب جا امتي آهو، پنهنجن پيارن رسولن کي دنيا تي موڪليو. سمجهندا هلجو مزي مزي سان. ڇو رسول آيا؟ الله تعاليٰ جي ذات توهان اسان کي عقل ڏنو آ، سمجهه ڏني آ، شعور ڏنو آ. ياد رکو هي بلب ٻرن پيا نه ابا، وڏي آواز سان ڳالهايو، اهو پاور ڪٿان ٿو اچي؟ ٿرمل مان. پر جيڪڏهن تار نه هجي ته اهو ملي سگهي ٿو؟ رابطي جي لاء، واسطي جي لاء تارون ڇڪڻيون پونديون آهن. وري ڪنهن ڳوٺ کي بجلي ملندي آ ته وڏي لائين مان سڌو بلب نه، سڌي رابطي جي ڳالهه نه هوندي آ، ٽرانسفارمر هڻڻو پوندو آ، ان جي ذريعي ڳوٺ کي بجلي ملندي آ. الله فرمايو، هي بجلي ڪهڙي شيء آ؟ مان رب ته سڀني کان نرالو آهيان، ڪنهن جي ڏسڻ جي جاء ناهي، ڪنهن جي ڊائريڪٽ فيض حاصل ڪرڻ جي جاء ناهي. الله تعاليٰ ان رابطي کي، واسطي کي وچ تي آندو، جنهن کي فقيه، چوٽي جا اسلامي فلاسفر علماء گذريا آهن، اهي سڀ لکن ٿا پيا ته رسول ڇا آهي؟ خالق ۽ خلق جي وچ ۾ واسطو آ. رسول پاڪ جو هڪڙو هٿ خدا سان هوندو آ، ٻيو خلق سان هوندو آ. خالق کان وٺندو آ، خلق کي ڏيندو آ. خالق کان، چئو چئو خالق کان، پير پوئتي ڪيو. سعوديء ته ڪونه ويا آهيو نه ڪڏهن؟ اتي ٻئي پير ڪندا آهن قرآن شريف ڏانهن يا بيت الله ڏانهن يا نبي سائين جي روضي ڏانهن. خدا اسان توهان کي بي ادبي کان بچايو آهي هميشه لاء بچائي. هي منهنجي اڳيان ٻه ڪتاب مان کڻي آيو آهيان هلڪا سلڪا کڻڻ ۾ هونء ته وڏا آهن. مون کي آسرو هو ته مفتي صاحب جن ايندا ۽ ڪتاب آڻيندا نه ته ڪجهه ڀري کڻي اچان ها. ٻئي سعوديء جا آهن، ڇپيا به سعوديء ۾ آهن. ٻنهي مان توهان جي اڳيان ڪجهه عرض ڪرڻ جو ارادو آهي، پر سمجهڻ جي ڪوشش، محبت سان ويهڻ جي ڪوشش، سجاڳ ٿيڻ جي ڪوشش. ادا الله بي مثل بي مثال. چئو بي مثل، وڏي آواز سان چئو. ان کان ڪيئن ٿو ماڻهو احڪام وٺي سگهي، هدايتون وٺي سگهي، فيض حاصل ڪري سگهي؟ الله تعاليٰ ان پنهنجي هدايتن، احڪام جي پهچائڻ لاء پنهنجي پاڪ ذات جي طرفان انوار ۽ تجليات جي فيض کي خلق خدا تائين پهچائڻ جي لاء نبي موڪليا، رسول موڪليا. رسول ڇا آهي؟ خالق ۽ خلق جي وچ ۾ واسطو. مصطفيٰ ڪريم جي ذات يا جيڪي اڳ ۾ نبي آيا، هر رسول جيڪو دنيا تي آيو آهي، اهو الله ۽ مخلوق جي وچ ۾ واسطو آهي. الله ۽ مخلوق جي وچ ۾، جواب ڏي، جواب ڏي، مخلوق جي وچ ۾، مگر اها به ڳالهه ذهن ۾ ويهار، الله تعاليٰ جيڪي نبي دنيا تي موڪليا، حضرت آدم عليه السلام کان وٺي ڪري حضرت عيسيٰ عليه السلام تائين جيڪي به نبي دنيا تي آيا، انهي سڀني کي قدرتي فيض ملڻ جو واسطو به مديني وارو سائين آ. رڳي مون کي توکي نه، رڳي امت محمديء جي اولياء کي نه. دل کي. مون کي توکي نه، رڳي امت محمديء جي اولياء کي نه، رڳي حبيب ڪريم جي مٿان ڪلمي پڙهڻ وارن کي نه، پر جيڪي الله جا اڳيان نبي آيا، حضرت آدم کان وٺي حضرت عيسيٰ تائين، جيڪي به خدا جا پيغمبر آيا، انهي سڀني جي مٿان جيڪا رب العالمين جي مهرباني ٿي، فيض جي عنايت ٿي، انهي مهربانيء فيض جي ملڻ جو واسطو مٺو محمد ڪريم آ. سهڻو نبي آ. آڏيان چئو سهڻو. ياد رکو ته جيئن خدا جي هڪ هجڻ تي ايمان ضروري آ، تيئن الله جي صفتن تي ايمان به ضروري آ. الله تعاليٰ جي صفتن تي ايمان به، چئو چئو ايمان به. هاڻي هيڏي ٻڌو، هڪڙو ماڻهو چئي ٿو الله هڪڙو آ، پر ٻڌي ڪونه ٿو، ته اهو مؤمن ٿيندو؟ ڳالهايو، چئي ٿو الله هڪڙو آ، نعوذ بالله، پر ڏسي ڪونه ٿو، ته اهو مؤمن ٿيندو؟ جواب ڏيو منهنجا مٺا، ڪهڙي به صفت جو انڪار ڪندو ته ايمان نه رهندو. چئو ايمان. ڀلا الله تعاليٰ جون ٻڌندڙ صفت آ، ڏسندڙ هجڻ صفت آ، خالق هجڻ صفت آ، مالڪ هجڻ صفت آ، محيي هجڻ صفت آ، مميت هجڻ صفت آ، جيئن صفتون سڀ خدا جون آهن، ائين مخلوقات کي عطا ڪندڙ به پاڻ آ. معطي هجڻ، عطا ڪندڙ هجڻ به الله تعاليٰ جي صفت آ. ڪنهن کي الله نبوت عطا ڪئي، ڪنهن کي الله ولايت عطا ڪئي، ڪنهن کي الله دنيا عطا ڪئي، ڪنهن کي الله دين عطا فرمايو، ڪنهن کي الله تعاليٰ روحانيت عطا فرمائي آ، ڪنهن کي ظاهري نعمتون مليون، ڪنهن کي باطني نعمتون مليون. جيئن الله جي ٻين صفتن جو اقرار ضروري آ، ائين الله تعاليٰ جو ڏيندڙ هجڻ، عطا ڪندڙ هجڻ، ان صفت جو اقرار به ضروري آ. ڏاڍيان چئو سبحان الله سبحان الله. هاڻي الله سائين کان پڇون ٿا مولا ڪنهن کي تو عطا ڪيو آ؟ هيڏي نهاريو مون ڏي. الله فرمائي ٿو مان ساري ڪائنات کي عطا ڪرڻ وارو. واقعي ائين آهي؟ روزي ڏي، رزق ڏي، ٻچا ڏي، زندگي ڏي، هر شيء عطا ڪرڻ وارو آهيان. ڀلا خاص ڪنهن تي مهرباني؟ الله فرمائي ٿو، انا اعطيناک الڪوثر، حبيب مان رب ڪريم سڀني کي ڏيڻ وارو آهيان، پر ساري ڪائنات کي اهڙي مهرباني نه ملي آهي جيڪا تو محمد حبيب کي ملي آهي. انا اعطيناک الڪوثر، حبيب اسان توهان کي سڀني کان تمام گهڻو ڏنو آهي. ڇا ڇا ڏنو آ؟ ان جو تفصيل ته ايڏو وڏو آ جو هڪ هن جلسي ۾ ختم ٿيڻ وارو ناهي، پوري ٿيڻ وارو ناهي. الله پنهنجي حبيب کي علم ڏنو آ. ڇا ڏنو آ؟ ڏاڍا ڳالها ڇا ڏنو آ؟ الله پنهنجي حبيب کي علم ڏنو آ، حبيب کي نور بنايو آ، حبيب کي سخا ڏني آ، حبيب کي شفاعت ڏني آ، حبيب کي حوض ڪوثر ڏنو آ، حبيب کي ڪئين نعمتون ڏنيون آهن، حبيب کي ڪئين معجزا ڏنا آهن. جا به الله تعاليٰ جي ذات بابرڪات جي نعمت آ، ٻين کي ٿوري آ، منهنجي مٺي محمد حبيب کي سڀني کان گهڻي آ. اسان جو ڪجهه چئون ٿا نبي سائين جي لا يا سهڻن حبيب جي پيارن ولين جي لا، اهو سڀ ان عقيدي سان اسان چئون ته اهو الله تعالي انهن کي ڏنو آ. چئو الله تعالي انهن کي، وڏي آواز سان چئو الله تعالي انهن کي ڏنو آ. هاڻي هيڏ نهاريو. انهي خدا جي عطا ٿيل نعمت کي، جيڪا رب پنهنجي پيارن کي ڏني آ، جيڪڏهن ماڻهو خدا ڏي ٿو نسبت ڪري ته به صحيح آ، پر جي خدا جي ٻانهن ڏي نسبت ڪري يا ٻانها پاڻ ڏانهن نسبت ڪن ته به جائز آ، شرڪ ناهي، شرڪ ناهي، شرڪ ناهي. سمجهندا هلجو. ڪيئن ٿو مان عرض ڪيان. الله تعاليٰ جي ذات بابرڪات جي ٻانهن کي جيڪا نعمت ملندي آ، خدا ڏي نسبت ڪبي ته به ڀلو، پر جي رب جي ٻانهن ڏي نسبت ڪبي تڏهن به. جائز آ شرڪ ناهي. اڌ کان مٿي اکيون ٻوٽيو ٿا. شاديء وقت مايون عورتون ويچاريون مرد کي لوڏا ڏيارينديون آهن گهڻا. نڪاح پڇبو آ اما فلاڻو پٽ فلاڻيو قبول اٿئي ته ڪراڙي جيڪا ويچاري سالن جي هوندي نه ابا قبول آ ابا توکان ڪير ٿو پڇي. ٻيو وري لانء ڪنڌ هيٺ ڪر سو هيستائين سڀ لانء پيا لهو. پر هاڻي مان بيوس آهيان مان ڇا ڪيان دير سان ٽائيم مليو آ. ٻڌو منهنجي حبيب جا عاشقؤ! الله تعالي پنهنجي پيارن کي جيڪا پاور ڏني آ، نعمت ڏني آ، ان جي خدا ڏي نسبت ڪرڻ سا به ڀلي آ، پر جيڪڏهن الله جي پيارن ڏي نسبت ڪجي ته به شرڪ ناهي. اسين چئون ٿا اسان کي هيء شيء مديني واري ڏني، چون ٿا شرڪ آ. اسان کي هيء شيء سهڻي علي المرتضيٰ ڏني، چون ٿا شرڪ آ. اسان کي هيء شيء حضرت پيرن جي پير سهڻي جيلاني جوان ڏني، چون ٿا شرڪ آ. اسان کي هيء شيء فلاڻي بزرگ ڏني، چون ٿا شرڪ آ. ۽ اهي ساڳيون شيون پاڻ وري پنهنجي بزرگن ڏي نسبت ڪن ٿا ته شرڪ ناهي. منير احمد جو اعلان ٻڌو. ڪئين ڀيرا اها ڳالهه ٿي چڪي آهي ته ڀئي اوهان پنهنجي ڪتابن تي ڳالهايو ته چون ٿا نه ۽ وري شيعن جي خلاف جڏهن پاڻ ڳالهائيندا آهن ته شيعن جي ڪتابن تي ڳالهائيندا آهن. هاڻي جيڪڏهن ڪتابن تي ڳالهائڻو ناهي ته پوء شيعن سان توهان ڪتابن تي ڇو ٿا ڳالهايو؟ جي ڳالهائڻو آهي ته توهان پنهنجي ڪتابن تي ڳالهايو، ٻيو نه، رڳي فيصلو ڏيو ته ڀئي اهي لکڻ وارا مسلمان يا غير مسلمان، اهي لکڻ وارا اديب يا بي ادب، اهي لکڻ وارا عالم يا ظالم، اهي لکڻ وارا جنتي يا جهنمي. بحيثيت عالم جي فتويٰ ته ڏيڻي آهي نه توهان کي. ڇو ٿا لهرايو؟ فيصلو ڏيڻو پوندو ته اهو جنهن لکيو، جنهن چيو، ڀلا جي چيو اٿن ته اهي لفظ قرآن ڪريم جا آهن؟ محبوب جي حديث جا آهن؟ توهان جيڪي ڪتاب ادي پيش ڪيا، اشرف علي صاحب ٿانوي ٿو لکي ته نبي ڪريم جي علم ۾ خصوصيت ڪهڙي آهي؟ ايسا علم غيب! تو مجانين و بهائم اور حيوانات بچون ڪو ڀي هي. ٻارن کي، چرين کي، ڍڳن ڍورن کي به اهڙو علم آهي. هاڻي هڪڙي آيت قرآن ڪريم جي ڪڍي ٻڌايو ته الله چيو آ ته نبي جهڙو تنهنجو علم تهڙو چرين جو. ڇو ته توهان جي دعويٰ آهي ته اسين رڳي قرآن تي ٿا هلون. ڪڍي ڏيکاريو. ڇا لکيو؟ فتاويٰ رشيديء واري ته خدا ڪوڙ هڻي سگهي ٿو ۽ قرآن ڇا ٿو چوي ته ڪوڙي تي الله جي لعنت آهي. ابا چئي ٿو ڏاڍيان ڳالهاء، وڏي آواز سان ڳالهاء. حفظ الايمان جي عبارت ٻڌئي، فتاويٰ رشيديء ٻڌئي، بلغة الحيران واري لکيو ته نبي ڪري پيو مون کڻي ورتو. ڪهڙي آيت جي مطابق؟ دعويٰ ڪيو ٿا ته اسين رڳي قرآن، رڳي قرآن. ڏيکاريو نه توهين ٿا لکو. معاذ الله ثم معاذ الله ته نبي ڪريم صلي الله تعالٰي عليه وسلم جي ذات بابرڪات امت کان علم ۾ وڌيڪ آهن باقي عمل ۾ امتي نبي کان وڌي ٿو وڃي. ڪهڙي آيت ۾؟ ڪهڙي حديث؟ بريلوين کي فتويٰ ڏيندي دير لڳي ٿو ڪافر چئو ٿا پر جن ايڏيون بي ادبيون لکيون انهن جي لاء به ڪا فتويٰ ته ڏيو نه. حق جا عالم ته فتويٰ ڏيو ڊڄو ڇا لاء ٿا؟ کولي لکي ڇڏيو، اشتهار لڳائي ڇڏيو ته هي جيڪو هن لکيو آ سو قرآن جي فلاڻي آيت آ، نبي سائين جي فلاڻي حديث آ، جي ناهي ته لکي ڇڏيو ته گستاخي آ، ڪفر آ، اسلام کان دوري آ، فيصلو ڏي ته سهي نه. الله جا پيارا ٻانهؤ! اسان توهان کي شيعا ايترا ڏکيا نه ٿا لڳن، ڇو ته انهن جو فقه جدا، انهن جو فقه، ڪتاب، حديث، هر شيء جدا آهي. اهي پري کان پڌرا آهن ته هنن جي بانگ هي آ، هنن جو نمونو هي آ، هنن جو ڪتاب هي آ، هنن جو فلاڻو هي آ، هي فلاڻي شيء هي آ. هي قرآن به اهو، حديث به اها، فقه به اهو، پوء ضد ڪري جو الله جي محبوب جي هي بي ادبي ڪجي، فائدو ڇا؟ الله جا پيارا ٻانهؤ! خدا پناهه ۾ رکي. اصل هي ٻج هليو هو نجد کان. وهابيت جو ٻج هليو ڪٿان؟ وڏي آواز سان ڳالهايو. اهي نجدي خدا پناهه ۾ رکي. جن پنهنجي ڪتابن ۾ ڇا ڇا لکيو آ. هي هاڻي مون ڪتاب آندو مديني پاڪ مان. نالو آ تنبيه زائر المدينه علي الممنوع والمشروع في الزياره. هلندي گاڏي ۾ ڏسندو آيس هن ڇا ڇا لکيو آ ڪجهه حوالا عرض ڪري وڃان پوء پڇاڙي ۾ توهان کي پنهنجي محبوب جي شان تي ڪجهه جهومائبو. چئو سبحان الله سبحان الله. ڇا لکن ٿا لکندي خدا جو خوف به ڪونه ٿو ٿين، ڊڄن به ڪونه ٿا، حجاب ئي ڪونهي. هي ڪتاب آهي ڇپيو سعودي عرب ۾ آهي. ڇا ٿو لکي؟ ونذر زيارت قبر النبي صلي الله عليه وسلم غيره من الانبياء والصالحين والاولياء معصية. ڪتاب جو صفحو سڀ ڪجهه ڀرجي پيو اڳيان لکيل جيڪڏهن ڪو ماڻهو باس ٿو باسي ته منهنجا مولا منهنجي دل جي هيء مراد پوري ڪر. ڇا ٿو لکي؟ ونذر زيارت قبر النبي صلي الله عليه وسلم عبارت به علماء سڳورا ويٺا آهيو غلط پڙهان پڪيو. ڇو ته مسڪين آهيان مديني واري جي فيض جي مهرباني. عبارت به صحيح هوندي تلفظ به صحيح هوندو. ڇا ٿو لکي ته نبي ڪو ماڻهو باس ٿو باسي ته منهنجا مولا منهنجو هي ڪم ٿئي ته مان محبوب جي دربار جو ديدار ڪندس. لکي ٿو اهو گنهگار آ گناهه ٿو ڪري. ڇا ٿو ڪري؟ ڏاڍيان ڳالهائي ٻڏي ڇا لاء ٿو؟ صفحو 32، اچو 38 صفحي کي ڏسون. اڃا هي ته ڪم گهڻو آ هيٺ پيو. گهمايان ڇا؟ آمريڪا. لکي ٿو ته واما القبة المبنية علي قبر النبي صلي الله عليه وسلم فذلک من فعل العثمانيين والعلماء قديما حديثا لا يقرونها ولولا خوف الفتنة لازيلت. لکي ٿو جي ڊپ نه هجي فتني ٿيڻ جو، فساد ٿيڻ جو ته محبوب جي روضي کي گم ڪري ڇڏيون، هجي ئي نه، نشان ئي نه هجي. لعنت جي زبان ئي نه کپي، مان کي ڇا کپي پوء توهان کي ٻڌايان ٿو. هٿ سان ڀينگ پيو ڪري سني. الله پناهه ۾ رکي. اڳتي ڇا ٿو لکي؟ هي آهن نجدي وهابي. صفحو 49. ٻڌندا هلو، ٻڌندا هلو. توهان سادا. لکي ٿو ولا هذا الموضع من مواضع اجابت الدعوت چئي ٿو محبوب جي دربار تي دعا قبول نه ٿيندي. چئي ٿو اها ڪا قبوليت جي جاء تي ڪا دعا قبول ٿيندي؟ نه ڳاڙهي ڏاڙهي کي جاڳاء فقير کي هوشيار ٿي ويٺو ۽ جلسي ۾ ننڊ پيو ڪري. ٻڌو منهنجا ڀائرؤ! وري صفحو 57. پنجين صفحي تي ڇا ٿو لکي؟ 54 تي ته نبي ڪريم عليه السلام جي ذات لکي ٿو قد انقطع. بوفاته وانتقاله الي الرفيق الاعلي حضور سائين پنهنجي امت جي لاء مغفرتي دعا ڪن چئي ٿو جڏهن سائين دنيا تان وفات ڪئي ته هاڻي دعا ختم ٿي وئي نبي جي. نبي جي دعا ختم ٿي وئي. خيال به ايڏو غلط خيال ۽ ڪنهن ڳالهه جي لاء به ڪو قرآن حديث ڪجهه به نه، دليل ئي نه. وري اڳتي ڇا ٿو لکي ته جيڪو نبي ڪريم عليه السلام جي دربار جي زيارت جي لاء وڃي اهو بدبخت آهي، ان کي سعادت نصيب ئي نه ٿيندي. اڳتي ڇا ٿو لکي ته جيڪو حبيب ڪريم وٽ اچي دعا گهري فدعاؤه مردود ان جي دعا مردود آهي. ابا هي ڇا آهي؟ ڀرڻ جي لاء هاڻي جاڳيو آهين. ڪرڙاٽ ٿو ڪري. هيڏي نهاريو. ٻڌو منهنجا ڀائرؤ! ظلم ته ڏسو ڪتابن ۾. الله تعاليٰ شل پناهه ۾ رکي. هي هن ڪتاب جي حوالن جو هڪڙو ذرڙو. 75 صفحو. ساڳي ڳالهه ورائي ٿو ته لأن استغفاره لامتي قد انقطع بوفاته نبي سائين وفات ڪئي بس دعائون ختم ٿيون. الله پناهه ۾ رکي. هاڻي ديوبندي علماء ڀڳا نجدين ڏي. چاچا سلام عليڪم. چي ڀائٽيا وعليڪم سلام. ڪيئن آيو آهين؟ هي ڇا آهي؟ ڪيئن آيو آهين؟ چيائين هم تمهاري تم هماري هو گئي. آنکون آنکون ۾ اشاري هو گئي. هم تمهاري تم هماري هو گئي. هنن چيو واهه واهه ڏاڍو اسان جو اضافو ٿي ويو. پيسا شروع ٿي ويا، پلٽ شروع ٿي وئي، اسماعيل دهلوي وارو ڪر، فلاڻا وارو ڪر، فلاڻا وارو ڪر، هل هلا هل هلا. وري جو انهن نجدين کڻي پير کنيو ته ڀلا آهيون ته اسان به چٽيل پر هي اسان جا به ڪيڏا ڏاها. انهن هي ڪتاب لکيو آ القول البليغ سعودي عرب وارن القول البليغ في التحذير من جماعت التبليغ يعني تبليغي جماعت کان بچو انهن کي ويجهائي نه وڃو. سعودي عرب وارن مولوين لکيو آ ڇپيو آ مون آندو آ مديني پاڪ مان. جاڳو ٿا. ادي ٽوپي واري کي ننڊ ٿي اچي. هوشيار ٿي ويهو. ڇا ٿو لکي؟ هنن جا الفاظ آهن، متان مون تي ڪاوڙجو، سعودي وارن تي ڪاوڙجو. ڇا ٿو لکي؟ ته ديوبندي چون ٿا ته اسان جو زڪريا بيمار ٿيندو آ ته نبي سائين به بيمار ٿي پوندو آ. جاڳو ٿا، هوشيار آهيو. اڳتي ڇا ٿو لکي ته نبي سائين اسان جي زڪريا جي بيمار ٿيڻ صورت ۾ سندس خدمت اچي ڪندو آ. نبي سائين ٿو خدمت ڪري. جاڳو ٿا، سمجهو ٿا، قسم اٿو الله جو سچي ڳالهه ڪيو، اڃا ان کان وڌيڪ بي ادبي ٻي آ. ها؟ صفحو 148 لکي ٿو ته اسان جو عالم زڪريا جو پيء محمد يوسف بنوري جڏهن بيمار ٿيو ته نبي سائين کي ڏٺائين، نبي سائين فرمايو زڪريا تون بيمار ٿين ٿو ته مان به بيمار ٿي ٿو پوان، توکي مٿي ۾ سور ٿو ته مون کي به ٿي ٿو پوي. الله اڳتي ٿو لکي ته مون نبي سائين کي ڏٺو ته سائين پاڻ فرمائين ٿا پيا ته بنوري تنهنجو خادم جيڪو آهي نه اهو خدمت جيڪا ٿو ڪري. اها تنهنجي مان نبي پاڻ ٿو ڪيان. الله سين معافي ڪين ڏيندو ائين. ياد رکو فقه جو ڪتاب در مختار ڪتاب المرتدين کوليو لکي ٿو ڪو ماڻهو خدا کي گار ٿو ڏئي ته ان جي معافي ٿي سگهي ٿي محمد جي بي ادب جي معافي آهي ڪانه. مصطفيٰ جي گستاخ جي معافي آهي ڪانه. الله جا پيارا ٻانهؤ عجيب عجيب ڳالهيون ٿا لکن ۽ هنن به هنن جي ڪتابن مان ورتيون. صفحو 177 ڇا ٿو لکي؟ سعودي عرب جو سائين مون کي سائين مفتي صاحب جن جي اچڻ جو آسرو هو نه ته مان ٻيا ڪتاب کڻي اچان ها ۽ دنيا ڏسي ٻڌي ته ڇا پيو وهي، ڇا پيو واپري، ڇا پيو هلي. لکي ٿو ته هڪڙو تبليغي ٿو ٻئي کي چوي ته فيض ملندي خبر ٿئي ڪيئن؟ چي ڪيئن؟ چي صفا ننگو ٿي وڃ اڳيان بيهه. اڳيان پويان مال سڀ ڏسان ته پوء فيض ملندي. الله تعالي شل پناهه ۾ رکي. خدا شل بچائي آمين چئو. سعودي عرب وارن کي هاڻي مان جدي ۾ هڪڙي دعوت ۾ هجان هڪڙو سعودي مولوي صاحب مليو چيائين ڪيف جماعت التبليغ فيڪم ڪيئن آ توهان ۾ تبليغي جماعت؟ مون چيو اسان ۾ اوهان وٽ ناهي؟ چي اسان وٽ به آهي. مون چيو هتي ڪيئن آ؟ چي اڳي هنن کي ڏسندا هاسين ته خوش ٿيندا هاسين، هاڻي ٿا ڏسون ته چئون ٿا وٺڻ ئي دسڻ. ڇو؟ چيائين زبان تي هڪڙي ٿن دل ۾ ٻي ٿن. زبان تي هڪڙي دل ۾ ٻي. ڪيئن ڀلا؟ هي سڄو ڪتاب ڀريل آ، هڪ هڪ صفحو ڀريل آ. هنن لکيو آ ته اهي دجال هن. هنن لکيو آ ته اهي چٽا لفظ خدا پناهه ۾ رکي. سعودي وارن جڏهن پڙهيو ڏٺو ته هنن جو لٽريچر ڇا آهي، هنن جو ذهن ڇا آهي. هي چون ٿا ته بريلوي هيئن بريلوي هيئن، پر اصل پيري مريدي پاڻ به ڪن پيا، جي هنن جو ڪو مريد ٿئي ته الحمدلله ٻئي جو ٿئي ته نه. جاڳو ٿا، ٻڌا ٿا هنن جا پير مريد. پاڳاري سائين جا مريد هجن. ڇا سائين چيو تقرير ۾ ته بڪ توهان ڏيکاريو مون کي ميکي صاحب ڇا چيو ته چيائين ته توهان يارهين ٿا ڪيو بزرگن کي ٿا کارايو 29 ڏينهن الله ٿو کارائين هڪڙو ڏينهن وري تهين ابا توهان ڪڏهن ائين چيو آهي ته اسين ٿا کارايون ڪاڏيان ٿا ڳالهايو ڪاڏيان ڳالهايو پڇون ته الله اوهان کي کارائي ٿو ته بنجون کڻي پنو ڇو ٿا چندا ڇو ٿا ڪيو؟ اتي توهان کي خدا نٿو کارائي. هاڻي ڇا ڪيو اٿن؟ هيڪر ڏسن ته ڪاري رنگ وارا ڇوٽا ڇوٽا روڊن تي بيٺا آهن، بابا مسجد بلال ٿا ٺاهيون. جتي ڪٿي شروع ٿي آهي، اصل تحريڪ آهي انهن جي، تنظيم آهي ته ائين مسجدون ٺاهيون، مسجد جي بهاني سان ماڻهن کي پنهنجو بنايون، ٻه چار ماڻهو ملي ويا، هلي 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 پوء سياسي قوت بنايون. خدا پناهه ۾ رکي جن جو ذهن آ ته مديني واري جو روضو ئي ڊاهي ميدان ڪري ڇڏيون، سي توهان جي مزارن کي ڇڏيندا؟ چندو تون ڏيندو آن، اضحيٰ جون کلون تون ڏيندو آن، فطرو تون ڏيندو آن، چندو به تون ڏيندو آن. هي ياد رکو، ان کي چندو ڏيو جنهن جي دل ۾ زبان ۾ يا رسول الله جا نعرا هجن. علامه ابن حجر مڪي فتاوي حديثيء ۾ ابن تيميه کي گمراهه ۽ گمراهه ڪندڙ لکيو. چوٽي جا علماء! الله تعالي اسان توهان کي. انهن نيڪن صالحن جي صدقي ٻئي جهان سهڻا ڪري ڏي. هنن جا پير کڻي آيا ته هي ههڙا آهن، ههڙا آهن، ههڙا آهن، تون سادو آن. ٻه چار ڳالهيون پاڻ ۾ پيدا ڪر. هڪ پنهنجي ٻچن کي مدرسن ۾ پڙهاء. ۽ مان حضرت ڀرچونڊي شريف وارن کي، سائين عاشق علي شاهه جيلاني کي، سائين مشوري شريف وارن کي، سڀني کي عرض ٿو ڪيان ته خدارا پنهنجي مريدن کان زوريء ٻچا وٺي مدرسن ۾ پڙهايو. قرآن ڪريم جا الله اڪبر يا رسول الله نعره تحقيق ياد رکو جيسيتائين تنهنجا ٻچا پڙهندا نه، عالم نه ٿيندا، جيسين تون پاڻ ۾ سياسي قوت پيدا نه ڪندين، جيسين تون پاڻ ۾ جهاد جو جذبو پيدا نه ڪندين، تيسيتائين تنهنجي ترقي ٿيڻ مشڪل آهي. الله تعاليٰ ڪري ۽ تقريرن ۾ به جڏهن پنج عالم اچن ته موضوع ورهائي ڏيو. سائين توکي الله جي توحيد تي ڳالهائڻو آ، توکي مٺي محمد جي رسالت تي ڳالهائڻو آ، توکي محبوب خدا جي نور تي ڳالهائڻو آ، توکي حبيب ڪريم جي شفاعت تي ڳالهائڻو آ، توکي حبيب ڪريم جي رفعت تي ڳالهائڻو آ. ائين ورهائي ڏيو ته عوام سمجهي ته ڀئي اسان کي ڇا ڇا ڳالهيون ذهن ۾ ويهارڻيون آهن. ۽ بنيادي شيء الله جو قرآن آ، سهڻي محمد جي حديث آ، امت جو اجماع آ، ان کان پوء قياس آ، عقيدو ڇا کي چئبو آ، عقيدو ڇا سان ثابت ٿيندو آ، حديث پاڪ جا ڪيترا قسم آهن، مفسر جيڪا لکن ٿا پيا تفسير ڪهڙا ڪهڙا قابل قبول آهن، اهي سڀ ڳالهيون ويهارڻيون آهن ذهن ۾. ائين رلي ڪلهي تي هل قبي تي نه ٿئي. قرآن پاڪ جون ٽي آيتون پڙهيم مٺي مالڪ جي شان ۾. هڪڙي آيت پڙهيم مٺي محمد جي شان ۾. الله فرمائي ٿو محمد رسول الله. ڏاڍا چئو سبحان الله. وڏي آواز سان چئو محمد رسول الله. محمد مون الله جو رسول آهي. محمد رسول الله ٽنهي لفظن تي غور ڪر، محمد ۾ به ٽٻڪو ناهي. ادا آهي؟ رسول ۾ به ٽٻڪو، چئو چئو ٽٻڪو، الله جي لفظ ۾ به ٽٻڪو. رب فرمائي ٿو، جيئن مان رب. بي عيب آهيان، بي مثل آهيان، منهنجي عطا سان منهنجو محبوب بي عيب ۽ بي مثل آهي. وڏي آواز سان سبحان الله چئه، وڏي وڏي آواز سان خدا جي پيارن جا ٻول ٻڌندين؟ نه ٿو ٻڌين، ٻڌڻ لاء راضي آهين؟ خدا جي ذات بابرڪات جا پيارا سهڻي حبيب ڪريم جا عاشق ڇا ٿا فرمائين؟ اعليٰ حضرت محبوب جو عاشق جنهن وهابيت جون پيڙهيون کولي ڏيکاريون، ان کي گاريون ڏيندا آهن بدعتي آ هيئن آ، هن اهڙا پير پٽن جو دنيا پئي ڏسي. ڇا ٿو چوي اعليٰ حضرت منهنجي محبوب جي شان ۾؟ چئو سبحان الله. چئي ٿو ان ڪي نثار ڪوئي ڪيسي هي رنج ۾ هو. هاڻي شان جو پاسو آ، ٻڌ رب قبول ڪري، دل ٺري، ٻيڙو تري، واڳ وري حبيبن ڏي وري. ان ڪي نثار.